قال النبي صلى الله عليه وسلم الدنيا جيفة وطالبها عمياء. قال النبي صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله تون سڀني جو سائين، الله تون سڀني جو سائين، توکي چاهو ئي ناهي چوڻ جو، ڪنهن کي دان نه بخشين تمري جي، ڪنهن کي مايا ڏين تون، ڪنهن کي ڀيڪ نه بخشين ٻڪري جي، ڪنهن کي ڌاڻي ڏين ٿو ڌن، ڪنهن کي پالين ٿو پالڪن ۾، ڪنهن کان پيارين ٿو پاڻ، وسندڙ شهر ويران ڪرين تون وسائين ٿو آڻ، تلاهين تان ٿا ڏڪن لطيف چئي. وحده وحده چئو چوندو آ، فرض واجب سنتون تنيا ترڪم پا، توبه سندي تسبيح پڙهي صاف جا، پيرن سندي ڳالهه ٿي ساهين ساڻندا، نانگا پنهنجي نفس کي ڪا سائين واهه سڻا. سيد شاهه لطيف چئي، پوءِ دوزخ سندي باهه تو ڏينهن نه اچي. يا الاهي ميرو مدو ڪندو تب ٻانهو تنهنجو، يا الاهي ميرو مدو ڪندو تب ٻانهو تنهنجو، جي مولا حساب ڪندين ته لڙهي ويندم، اي منهنجا مولا بند ڪر گناهن وارو کندو، منهنجا مولا ڪهڙو ڪندي سندو، ان گنهگار سائين سراج سان. ڀلي ڄايون مائرون سڄون سالن، ڀلي ڄايون مائرون۔ محشر جي ميدان ۾ ري ادا تن کي ڏاڍا ڏاج ملن، پر ٻين ويچائين ڪيا اجاڳا اجايا. پوکڻي اٿئي ته پوک جيستائين پاڻي اٿئي ٻار ۾، پوکڻي اٿئي ته پوک جيستائين پاڻي اٿئي ٻار ۾، وٽ ايندئي نڪري پوءِ سڪي ٿيندين سوڪ، جتي لڻندو سارو لوڪ، اتي سٽون ڏيندين هڪ سڱ لاءِ. ماڻڪ مٽ سندو اونداهي منجهه سوجهرو، ماڻڪ مٽ سندو اونداهي منجهه سوجهرو، حشر ۾ اڪيلو ڇڏي ڪين ويندو، سارو سارو سڏ ڪندو، پويارو ڪيچ ڌڻي. الحمدلله ثم الحمدلله منهنجا عزيز بزرگ ڀائر، السلام عليڪم. مالڪ جا ڪرم آهن جنهن الله تعالي اسان سڀني کي اهڙي ڀلاري مجلس ۾ ويهڻ جي توفيق عطا فرمائي آهي. الله جا ٿورا ڪروڙين توهان اسان تي. دنيا جي اندر ڪنهن شيءِ کي حاصل ڪرڻو هوندو آهي ته ان جي لاءِ پهريون فرض اهو هوندو آهي ته ان جي لاءِ پروڙجي، ان جي لاءِ محنت ڪجي. دنيا جي اندر جيڪڏهن دنيا جي قصن کي بيان ڪجي ته تمام گهڻا قصا آهن، پر توهان کي روزاني سامهون اچڻ وارا مثال ڏئي ڪري پنهنجي ڳالهه کي، پنهنجي بيان کي اڳتي وٺي ڪري اڳتي موضوع تائين پهچائيندس. هن مثال کي ان جي ڪري توهان جي سامهون رکيو ته منهنجي ڳالهه سمجهه ۾ اچي. توهان روزاني ماني کائيندا هوندا، پاڻي پيئو ٿا، توهان کي پاڻي پيئڻ جي لاءِ ٿانءِ جي ضرورت پوندي، دلي جي ضرورت پوندي، ان ۾ پاڻي هجڻ لازمي آهي. کٽ تي ويٺا آهيو، ڪرسي تي ويٺا آهيو، پٽ تي ويٺا آهيو يا بيٺا آهيو، جيڪڏهن پاڻي توهان کي کپي ٿو ته توهان کي دلي تائين وڃڻو پوندو يا ٻئي ڪنهن کي ايلاز عرض ڪرڻو پوندو. مون کي پاڻي ٿو کپي پياريو، يا پاڻ وڃي ڀري پي. دنيا جي اندر هو پاڻي جو گلاس به جيڪڏهن اسان ۾ پيئڻو آهي ته ڪيڏي مشڪلاتن کي اسان جي زندگي ۾ مرحلن ۾ ان کي گذارڻو ٿو پئي، ڪرسي ڇڏي وڃڻو ٿو پئي، دل کي هٿ جهلي ڪري هيٺ نمائڻو ٿو پئي، ان مان پاڻي نڪري ٿو، گلاس ان جي سامهون رکڻو آهي جيئن پاڻي هلجي. صرف پاڻي پيئڻ جي ڪري ايتري ڳالهين کي ذهن ۾ رکي ڪري اسان ڪم ڪندا آهيون، پاڻي هلجي نه، دلو اونڌو نه ٿي وڃي، دلو ٽٽي نه پئي. پنهنجي آرام گاهه تي ويٺا آهيو، ان کي ڇڏي ڪري توهان کي پاڻي جي لاءِ انهن کي وسائڻ جي لاءِ توهان کي ڪيتري اها مشڪلات کڻڻي پئي صرف پاڻي گلائڻ لاءِ. ائين دنيا جي اندر ڪيترا ئي ڪم آهن. اهو هڪڙو ننڍڙو مثال هڪ ان ڪري سمجهائڻ جي توهان جي ذهنن ۾ تمام جلد ۽ توهان جي دل تائين دماغ تائين تمام جلد ورت ڪري جيئن توهان کي ڳالهه بيان سمجهه ۾ اچي. ائين ئي جنت هن الله تعاليٰ مسلمانن کي ڏني آهي ۽ چئجي توهان کي زندگي جي اندر منهنجو چوڻ مڃڻو آهي، منهنجي حبيب جي زندگي جي مٿان هوبهو ڪاپي ڪري زندگي گذارڻي آهي. منهنجي محبوب ڪيئن کاڌو، ويهي ڪري کاڌو، بيهي ڪري کاڌو، اهي پنهنجي گهر وارن سان ڪيئن هليا، رات جي اندر حبيب ڪريم صلي الله عليه وسلم ڪهڙا ڪم ڪيا، دنيا جي اندر هن جو اخلاق الله جي رسول ڪيئن پيش ڪيو، دنيا جي اندر گهرولي معاملا راڄ ڀاڳ جي اندر الله جي رسول ڪيئن ميريج ڪيو، ڪيئن جهيڙن جهٽن کي ڪنٽرول ڪري، ڪيئن ماڻهن کي سکيا ڏئي ڪري جهيڙن کان ٻاهر ڪڍي ڪري پيار ۽ محبت جو ڀاڪر پاتو. انهي جي مطابق توهان اسان مسلمان کي الله فرمائي زندگي گذاري آهي تان ئي توهان جنت جي اعليٰ مقامن تائين پهچندا. جيڪا سورت توهان جي سامهون تلاوت ڪئي آهي سورت تڪاثر الله تعاليٰ انسان جيڪا زندگي آهي قبر واري ان کي بيان ڪيو آهي. ظاهري زندگي آهي انسان کي ماڪوڙ ۾ ستايو وڃي ڪري 70 پٺاڻ واري دڪان تان وٺي ڪري آيا ٽائيگر پائونڊر هاري ڇڏي ماڪوڙن ۾ جان ڇٽي. مڇرن جو ٽيم آيو، مينهن وسيا، اونهارا آيا، سج وڏا ٿيا، گرمي ٿي، پنکو وٺي آيا، سولر وٺي آيا يا بجلي جي ڊائريڪٽ تار هڻي ڪري پنکو هلايائين. گرمي مان نجات ملي وئي. مڇرن جا پنجل ڪار پوري يا جليبي وٺي آيو، ٻارڙي جڏهن مڇرن مان جان ڇٽي پئي. ائين ئي دنيا جي اندر به هيء پنهنجي جان ڇڏائڻ يا هتي پئسو خرچ ڪيو وڃي ٿو، جيڪڏهن پئسو جنهن انسان وٽ ناهي اهو سمجهه هن دور جي اندر، هن ظالم دور جي اندر اهو غريب مسڪين جيڪو ماڻهو آهي، ٻئي جي آسري جيئڻ وارو، فلاڻو ڏيندو ته گهر جي اندر ماني آڻيندس، پاڻي آڻيندس، کاڌو آڻيندس. ٻار ٻچا بک ۽ اڃ تي ويٺا آهن، انهن جي آسري ۾ ته بابا ايندو، کڻي ايندو، اسان جو چلهو ٻرندو. ان ماڻهوء جي دنيا جي اندر ڄمي ئي نه ها ته بهتر هو. دنيا جي اندر غريب ۽ مسڪين جي ڪائي ويليو ڪونهي ڪا. 5 روپيا پني ڪري ڪمائڻ وارو به ان غريب مسڪين کي نهارڻ جي لاء تيار نه هوندو. غريب دنيا جي اندر ان ماحول جي اندر ڄمي نه ها ته بهتر هو. ائين جنهن وٽ پئسا آهن ان وٽ سڀ سهولتيون آهن، گاڏي آهي، بنگلو آهي، موٽر سائيڪل آهن، ڪارون آهن، ٽريڪٽر آهن. زمين آباد ڪري پيو، گهر ۾ گاڏي تي چڙهي ڪري روڊن تي گهمي پيو، بدين وڃي، ڪراچي وڃي، ڪنجهر ڍنڍ تي وڃي، چوڏهن آگي ته ان جي مرضي آهي، ان کي ڪو روڪڻ وارو ڪونهي. ڇو جو پئسو الله تعاليٰ هن کي نعمت پئسي واري الاهي ڏئي ڇڏي آهي. پر غريب مسڪين 5 رپين جي کنڊ وٺي ڪري اچي ٿو پوء هن کي سوچڻو ٿو پئي ته هي مون کنڊ ورتي اها صحيح طريقي سان ورتي آهي يا نه. اهي 5 رپيا جيڪڏهن بچي پون ها ته هن جي زندگي اندر هن ڏينهن جي اندر تمام گهڻو بهتر هو. اهي انسان دنيا جي اندر سوچي سمجهي غريب عمر زندگي گذاريندو آهي. پئسو جنهن وٽ آهي ان جي دنيا آهي، جنهن وٽ پئسو ڪونهي ان جي دنيا ڪونهي، اهو ڄمي نه آهي. ائين آخرت جي اندر انسان کي نيڪ عمل کپندا. نيڪ عملن کان بغير جي هتي غريب ڄمي نه آهي ته ان ڏينهن جو قبر جو محشر جي ميدان ۽ قبر واري زندگي ان ڏينهن غريب يعني ڪه.